وفا جي سج کي گرهڻ لڳي آ. منهنجي زندگي ۾ تمام گهڻا ڏک آهن. تون منهنجي زندگي جو بار نه کڻي سگهندين. تون مون کي ايڏو ڪمزور سمجهيو آهي؟ ڇا تون منهنجي زندگيء کي طوفان ۾ ڪريل وڻ پئي سمجهين؟ ائين ناهي نيلو، جيڪڏهن تو بنا جيئڻو ئي آهي ته پوء بي رنگ زندگيء ۾ به جي سگهجي ٿو نيلو. ان گدڙ بابت سوچي رهيو آهيان، جنهن اسان تي لڪي ڪري وار ڪيو آهي. ان گدڙ کي جلدي ڳولڻو پوندو، ڀلي ڇو نه ڪنهن جر ۾ لڪيل هجي. باجي قيامت اچي وئي. ڪجهه ٻڌائيندي به يا منهنجو هانء ڦاڙيندينء؟ باجي، باجي زرقا. زرقا؟ ڇا ٿيو زرقا کي؟ زرقا گهر ڇڏي هلي وئي. جانو، تو ڪڏهن شهر ۾ چٻ ڏٺي آ؟ نه، پر ڳوٺ ۾ ته کوڙ دفعا ڏٺي آ. ته پوء هيء سامهون ويٺي اٿئي، ڏسي ڇڏيس شهر جي چٻ. سوچيان پيو ته اهو شينهن ڪٿي ڇٽو نه ٿي پوي. نورعلي خان جيڪڏهن گوليء کان بچي به ويو ته پوء ان ڳالهه کي ڏسنداسين. وري به ميران شاهه تون سوچي وٺ. شينهن تنهنجي گهر جو آ. وري پر ٻر اهو ميران شاهه جي کوپڙيء ۾ آهي ئي ڪونه. باقي رهي ڳالهه گهر جي شينهن جي، ان جي تون دلجاء ڪر. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.